بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، ودي تكبرات مسلم وندموتش نهاتوتش داقم تملش متتشالهم كتكي داكي كاوش بفيتي ياسترا لفكين بركوت ملكت بتكنيك تشجر تقوارطوال يعني نو يجمر كتن حديث القدسي نو ما استرالف الله. عن أبي ذر الغفاري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم فيما يرويه عن ربه تبارك وتعالى أنه قال: يا عبادي، إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظالموا. يا عبادي، كلكم ضال إلا من هديته فاستهدوني أهدكم. يا عبادي، كلكم جائع إلا من أطعمته فاستطعموني أطعمكم. يا عبادي، كلكم عار إلا من كسوته فاستكسوني أكسكم. يا عبادي، إنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر ذنوب جميعا فاستغفروني أغفر لكم. يا عبادي، إنكم لن تبلغوا ضري فتضروني ولن تبلغوا نفعي فتنفعوني. يا عبادي، لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أتقى قلب رجل واحد منكم ما زاد ذلك في ملك شيئا. يا عبادي، لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أفجر قلب رجل واحد ما نقص ذلك من ملك شيئا. يا عبادي، لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم قاموا على صعيد أو في صعيد واحد فسألوني فأعطيت كل إنسان مسألته ما نقص ذلك مما عندي إلا كما ينقص المخيط إذا أدخل البحر. يا عبادي، إنما هي أعمالكم أحصيها لكم ثم أوفيكم إياها، فمن وجد خيرا فليحمد الله ومن وجد غير ذلك فلا يلومن إلا نفسه. رواه مسلم. بتاعي ميكر حديث القدس نهي حديث القدس باروچه يالنو اس كما چرش ادرس يهدو كزي حديث بچا 90 تمرتوچن ياوطو علماءچال نزان ሁሉ መጥቀስ ባይቻልም የሐዲስ አልቁድሲዩን አጭር መልእክት ግን ለማስተላለፍ ሞክራለሁ። መጀመሪያ ሲጀምር አላህ ሱብሃነሁ ወተዓላ ያ ኢባዲ እኒ ሐረምቱ ዙልመ ፈላ ተዛለሙ እኒ ሐረምቱ ዙልመ አላ ነፍሲ ወጀዐልቱሁ በይነኩም ሙሐረመን ፈላ ተዛለሙ። እኔ ማንንም ላልብድል ማንንም ላልበድል በራሴ ላይ እርም አድርጌያለሁ እናንተም እንዳትበዳደሉ እርም አድርጌያለሁ ይላል። አላህ መበደል የቻለ አይበድልም፣ ምክንያቱም ማንንም ሊከለክለው የሚችል የለምና። እኛም ደግሞ እንዳንበዳደል እርም አድርጓል። الله سبحانه وتعالى فطرانوچن يفطرو يسون فطارينت تگنزبو اوقو يسون انديگزوتو تزازاتوچن اندياكبرو كلكلاتوچن انديكلكلو نو هونومگن كلهم يسون تزازات يمياكبرو ايدلو እዛዙን የማያከብሩ የሆኑትን በፈለገው መንገድ መበቀል ይችላል አላህ በፈለገው መንገድ። ሆኖም ግን እየካዱበት እሱን አንቀበልም ይያሉ አላህ ሱብሃነሁ ወተዓላ ያበላቸዋል ያጠጣቸዋል። እንደውም አንዳንድ ጊዜ ስናየው ከሙስሊሙ ኑሮ በላይ የሚኖሩ አሉ። ይሄ
ምንድነው የሚያሳየው? አላሁ ስብሓነሁ ወተዓላ በዚች ምድር ላይ እከሌ አማኝ ስለሆነ እከሌ ከሃዲ ስለሆነ አማኙን ተንደላቆ እንዲኖር ኢአማኙን ወይም ደግሞ ከሃዲውን ተርቦ ተጠምቶ ተቸግሮ እንዲኖር የሚያደርግ ጌታ አለመሆኑን እንረዳለን። በነገራችን ላይ ሀብታም መሆን ደሃ መሆን የመወደድና የመጠላት መገለጫዎች አይደሉም። አንዳንድ ሰዎች እንደዛ ቢወስዷቸው፣ ሆኖም ግን አላሁ ስብሓነሁ ወተዓላ ካፊር እንኳን ሆኖ ጥሩ ስራ ከሰራ የዛች የጥሩ ስራውን አጅር እዚሁ ምድር ላይ ይሰጠዋል ነው ያሉት ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም። እዚችው ምድር ላይ ያገኛል። ሙእሚን ግን እዚህም ሊያገኝ ይችላል፣ እዚህ ካላገኘ ደግሞ አኼራ አለው። ትልቁ እዛ ነው ያለው። አላህ ማንንም አይበድልም። ወማ ረቡከ ቢዘላሚ ሊልዓቢድ፣ ያንተ ጌታ ባሮቹን የሚበድል አይደለም። ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا. ማንኛውም ነፍስ ቅንጣት ያክል አትበደልም ነው የሚለው። ፍጥሯኖች ስልጣን ሲያገኙ ስልጣናቸውን መሰረት አድርገው ይበቀላሉ። ይሄ የደካሞች መገለጫ ነው። የቀበሌ ሊቀመንበር እንኳን ቢሆኑ ራሱ ስልጣኑን መከት አድርጎ ይበድላል። አላ ኩል ሀል አላሁ ስብሓነሁ ወተዓላ ማንንም አይበድልም። ቀጠለና وجعلته بينكم محرما فلا تظالم، بمكاكلاتشو مبدادلن ارم مدرج لهم اندات تبدادلوا علي. ولموش سيتنتنو هين الحديث الظلم ظلمان بدل يمي بالو هلا تاينتنا وارو عندن يو ظلم العبد نفسه ራሱን ይበድላል። እንዴት ሰው ሆኖ ራሱን ይበድላል? አዎ ይበድላል። እኔ ራሴን እበድላለሁ። አላህ ያዘዘኝን ባለመስራቴ፣ የከለከለኝን ባለመከልከሌ ራሴን በድያለሁ። የበደል ሁሉ በደል ደግሞ እያንዳንዱ ሰው ራሱን የሚበድልበት ብዙ አይነት በደሎች አሉ። ከነዛ ውስጥ ዋነኛው በአላህ ላይ ማጋራት ነው። በአላህ ላይ ማጋራት፣ ሽርክን መፈጸም። لقمان الحكيم للجاتشو من بلوتال يا بني لا تشرك بالله لجي با الله اندات تقرر إن الشرك لظلم عظيم با الله ما قررت يبدل هلو بدل نورت سلزي راسين كم بدل باتشو وانجلوش يمجم ريو تلقو شركنا فزاك اتلو اندو وانجلو ግዝፈት ብዛትና ማነስ መጠኑ ይለያያል። ራሴንም እንዳልበድል አላሁ ስብሓነሁ ወተዓላ እርም አድርጎብኛል። ጠይብ፣ በመቀጠል በእኔና በአምሳያዎቼ ሰዎች እርስ በርሳቸው ይበዳደላሉ። ሰዎች እርስ በርሳቸው የሚበዳደሉባቸው ነገሮች ሶስት ናቸው። አንደኛ ከገንዘብ ጋር የተያያዘ ነው። ሁለተኛ ከደም ጋር የተያያዘ ነው። ሶስተኛ ከክብር ጋር የተያያዘ ነው። ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሐጀተል ወዳዕ ላይ የመሰናበቻ ሐጅ፣ አንድ ሐጅ ብቻ ነው ያደረጉት። በነገራችን ላይ ሁላችሁም እንደምታውቁት ሐጀተል ወዳዕ ላይ ያሉ
ረጅም ኹጥባ አድርገዋል። ካደረጉት ኹጥባ መካከል ኢነ ዲማአኩም ወአምዋለኩም ወአዕራضኩም ሐራሙን ዓለይኩም ከሁርመቲ የውሚኩም ሃዛ ፊ በለድኩም ሃዛ ፊ ሸህሪኩም ሃዛ ፊ የውሚኩም ሃዛ። የዛሬ ወር እንደተከበረው ዙልሕጃ ማለት ነው ያሉት አረፋ ነበረ። የዛሬው ቀን እንደተከበረው ሁሉ ያሉበት ደግሞ መካ ውስጥ ነው። ይሄ አገር እንደተከበረው ሁሉ ማንም ሰው የዚህን አገር የዚህን ቀን የዚህን ወር ክብር ማጉደፍ እንደማይፈቀድለት ሙስሊም የሙስሊምን ደም ያለ አግባቡ ማፍሰስ በመደብደብም ይሁን በመግደልም ይሁን ሙስሊም የሙስሊምን ገንዘብ ያለ አግባቡ መጠቀም ሙስሊም የሙስሊምን ክብር ማጉደፍ ሐራም ነው ብለዋል። በቃ ሰዎች የሚበዳደሉባቸው ነገሮች ሶስት ናቸው፣ ወይ በገንዘብ ወይ በደም ወይ በክብር። በቃ ከዚያ አልፍም። በእነዚህ በሶስቱም እንዳትበዳደሉ ነው የሚለን አላሁ ስብሓነሁ ወተዓላ። ቀጠለና በደልን በዚህ ከጨረሰ በኋላ ያ ዒባዲ ኩሉኩም ዳሉን ኢላ መን ሀደይቱ፣ ሁላችሁም መንገድ ስታችኋል፣ ጠማሞች ናችሁ፣ እኔ የመራሁት ብቻ ሲቀር፣ ስለዚህ ምራን በሉኝ እመራችኋለሁ አለ። ፈስተህዱኒ አህዲኩ። ሂዳያ በማን እጅ ነው ያለው ማለት ነው? በአላሁ ስብሓነሁ ወተዓላ እጅ። አላህ የመራው ብቻ ነው የሚመራው። አላህ የመራው ብቻ ነው የሚመራው። አላህ ካልመራን ማንም ሊመራን አይችልም። በመሰረቱ ሂዳያ የሚባለው ሁለት አይነት ሂዳያ እንዳለ ነው ዑለማዎች የሚያስቀምጡት። ሂዳየቱ ተውፊቅ ወሂዳየቱ ዲላላ አው ሂዳየቱ ደላላ። ረሱሉና አለይሂ ሰላቱ ወሰላም ቁርአን ውስጥ ሁለት አይነት አገላለጽ ተጠቅሞ ገልጿቸዋል። إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء. أنت يفلك كون هداية لتسات أتتشلم الله نو هداية ميسات هوالا ليلا بوت هلا دقمو منيلان وإنك لتهدي إلى صراط مستقيم. أنت كت ودالو من قد تمرع الله لا تشو زيقا تمرع مالا زيقا تمرع الله على يقرآن مسترنا يهداية ملئكت يالترد داسو قرآن يتقاتش مسلوان ቁርአን የሚጋጭ አይደለም በጭራሽ። ለምን? የረቡ ልዓለሚን ንግግር ስለሆነ። እና እንዴት አድርገን እናስማማው? እዛ ጋ ኢነከ ላ ተህዲ መን አሕበብተ፣ አንተ የወደከውን ሂዳያ አትሰጥም ማለት እቀልቡ ውስጥ የተናገርከው ንግግር ገብቶ እንዲትገብረው የማድረጉ ስልጣን ያንተ አይደለም ማለት ነው። አለቀ። ሂዳየቱ ተውፊቅ ይሉታል። ይሄ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ስልጣን አይደለም። طيب እዛ ጋሳ وانك لا تهدي الى صراط مستقيم يا لوسا ማመላከት ማለት ነው። የማመላከት ስልጣን አለህ፣ ልታመላከት ትችላለህ። ይሄ የጀነት መንገድ ነው፣ ይሄ የጀሃነም መንገድ ነው፣ ይሄን አትስሩ አላህን ያስቆጣባችኋል፣ ይሄን ስሩ አላህ እንዲወዳችሁ ያስችልላችኋል የማለት የረሱል አለይሂ ሰላቱ ወሰላምም የሳቸውን ፈለግ የሚከተሉና ወራሽ የሆኑትም ስልጣን ነው ማድረግ ይቻላል። ዑለሞች፣ ዱዓቶች፣ መካሪዎች። ነገር ግን እኔ የተናገርኩትን ንግግር እያደመጣችሁ ነው። አሁን ምሳሌ መስመር ላይ ያላችሁ አላችሁ፣ እየሰማችሁ ነው። እንድትሰሙ ማድረግ ይችላለሁ፣ እናንተ ዘንድ ማድረስ ይችላለሁ። ግን የሰማችሁትን ነገር ግን ወደ ተግባር እንድትቀይሩ የማድረግ ስልጣን ግን የኔ አይደለም። ልዩነቱ ይሄ ነው። ሰምታችሁ እንድትጠቀሙበት ማድረግ የሚችለው ረቡል ዓለሚን ብቻ ነው፣ አላህ ብቻ። እንድትሰሙ ይሄ ትክክል ነው፣ ይሄ ትክክል አይደለም፣ ይሄ ተውሂድ፣ ይሄ ሽርክ፣ ይሄ ቢድአ፣ ይሄ ሱና ለማለት ግን ማንኛውም እውቀት ያለው ሰው የመናገር ስልጣንና መብት አለው። طيب
يا عبادي كلكم ضالون ሁላችሁም ጠማሞች ናችሁ አለ። መንገድ ትስታላችሁ መንገድ ትስታላችሁ እኔን ምራን በሉኝ እመራችኋለሁ ይላል الله سبحانه وتعالى መሪው ማን ነው الله ቀጠለና ተመልከቱ አሁን ይሄ ሂዳያ የሚባለው ነገር የልብና يمنفس هدايا إهنن لبوچاچون منفسوچاچون يتستكاكلو اندي هونو لمادرك امچلو ني بيشانيا يوسط لبس يوتال ሁለተኛው ቀጠለና الله سبحانه وتعالى يا عبادي كلكم جائع الا من اطعمته ሁላችሁም ረሃብተኞች ናችሁ እኔ የመገብኩት ብቻ ሲቀር ስለዚህ فاستطعموني اطعمكم مجبن بالون امجباችኋለሁ سبحان الله كالله وجه ማንም ሊመግበን የሚችል እንደሌለ ከዚህ ሐዲስ አልቁድስ እናገኛለን መጋቢው ማን ነው الله ሂዳያ ሱማን ነው አላህ እንደ ግዜ በጣም እንጨናነቃለን አይደል እናቶቻችን አባቶቻችን ሽርክ ውስጥ ተዘፍቀው እ ከቀን ጋር የተያዘ ከጀበና ጋር ከቆጥብ ጋር ከቆሌ ጋር ከአድባር ጋር በንቅፋት የሚያምኑ እጅ በማሳከክ የሚያምኑ በሼኾች የሚያምኑ በቀበር የሚያምኑ እ እንዲህ አይነት ችግር ውስጥ የተዘፈቁ ወላጆች አሉ الله يعزن الله تشوف تشسيكر عندي هاينت نجر كل كلمه هونون انيا بسوشيال ميديا لاي كاغر يموطاتون الدلا غينتن وين ماغر است علماءوچ زند استماريوچ زند قربن سنمر ايه نجر كل كلمه هونون سنسما ولاجوچاچين كالوبت شجر ديوطولن اما نفنقلاچو دينغايوچ يلو او انيا ايه نجر تككل ايدلم بلن نناغرالن قطام قلمتشام سدبم كرفه ما اسفلكو ودعو الى سبيل ربك بالحكمه والموعظه الحسنه بتبب بترو قصاصي ود جيتها منجل طري ادرغني يتبالو امايه ابايه اكستي اغوتي اهتي وندمي نو انتي من جبناك من تكمال الكوست اندي جابو نو ميادركو اون انيا ሪስ እናደርግላቸው የውስጥ ልብስ እንዲለብሱ የማድረግ ስልጣን ያለው ማን ነው? ሂዳየተ ሰው አላህ Subhanahu Wa Ta'ala. طيب ሌላውስ ውጫዊ እዛው ከውስጥ ጋር የተያዘ ሰው ከራበው ይከፍራል። ልብ በሉ። ረሃብ መጥፎ ነው። እንግዲህም አልሞከረንም ሊሆን ይችላል። ረሃብ ወንጀል እንድንሰራ ያደርገናል። ረሃብ الله ميتقلاو النجر ندفصم يادرغال يترابو سوتش تقيتوچو يا الله بارياوچ قال هونو بستقر برهاب اجي ستالو انكل فراسو يمطامو كو يرابو سو ياممو سو نا يرابو سو عند ناتشو يبالال انكل فاستو طاتون اسات بتاقاتلو سينزنزو تنش انكون شلبس يادرغو يباننا አይችልም ረሃብ ምን እንደዛው ነው እኔ የመገብኩት ካልሆነ በስተቀር ሁላችሁም ረሃብተኞች ናችሁ ስለዚህ ምግቡ ያለው እኔ ጋ ነው መግበን በሉኝ ይመግባችኋለሁ አላህ ቀጠለና ውጫዊ ልብስ ሊነግረን ነው ያ ኢባዲ كلكم عارين الا من كسوتو ባሮቼ ሁላችሁም የታረዛችሁ ናችሁ ልብስ የላችሁም እኔ ያለበስኩት ካልሆነ በስተቀር አልብሰን በሉኝ አለብሳችኋለሁ ይሄ ውጫዊ ልብስ ነው ሱብሃንአላህ የሰው ልጅ ውስጣዊ ሁለት ልብሶች አሉ ሂዳያ አንድ ሁለተኛ ረሃብን የሚቆርጥ ጥምን የሚቆርጥ ልብስ ምግብና መጠጥ ይሄም አላህ ዘንድ ነው ያለው ሶስተኛ ውጫዊ
እብድ ካልሆነ በስተቀር ሀፍረተ ገላውን እያሳየ አይሄድም። ዛሬ ግን ሳያዱም ሰልጥነናል ብለው በምድር ላይ ያሉ ሴቶች እቃናቸውን ይሉ ነው። ሚዲያዎችን ስታዩ ብርቅዬ ነው። ፓንት ብቻ አድርገው የሚሄዱ ሴቶች አሉ። ሰልጥነናል የሚሉት ኋላቀሮች አለመታደል ሆነና ለሷ ይህ ስልጠና ነው፣ ስልጣኔ ነው፣ ማወቅ ነው። እርቃን መሄድ በጦት ማስያዣና በፓንት ብቻ ሚዲያ ላይ እንኳን ሳያፍሩ ተቀርጸው ይቀርባሉ። እንስሶች እንኳን የሚያፍሩበትን አእምሮ የሌላቸው እንስሶች የሚያፍሩበትን የሰው ልጆች አእምሮ ያላቸው ይንደላቀቁበታል፣ ይኮፈሱበታል፣ እንደ ስልጣኔ ይመለከቱታል። ተሸፋፍና የምትሄደው ኋላ ቀርናት፣ አልሰለጠነችም፣ ዘመን ያለፈባት እርቃኗን የምትሄድ እየተማረች ናት፣ የሰለጠነች ናት። የልብስን አንገብጋቢና አስፈላጊነት መጀመሪያ ከማን እንወስዳለን መሰላችሁ? ኢብሊስ ለአነቱላሂ አለይሂ አባታችን አደምንና እናታችን ሐዋን አለይሂ መሰላሙ ካሳሳታቸው በኋላ አላህ እቺን ዛፍ እንዳትነኩ፣ ሌላውን በሙሉ ግን ፈቅጄላችኋለሁ፣ ብሉ ጠጡ፣ ረሃብ የለም ጥማት የለም ብሎ ጀነት ውስጥ አስቀመጣቸው። ቁርአን እንደሚተርክልን እቺን ዛፍ ግን እንዳትነኩ አላቸው። አባታችን አደም እና እናታችን ሐዋ አለይሂ መሰላም ኢብሊስ መጥቶ በመሐላ አታለላቸው። ወቀሰመሁማ እኒ ለኩማ ለሚነ ናሲሒን በመሐላ አረጋገጠላቸው ይላል። እኔ ለእናንተ ጥሩ አሳቢ ነኝ፣ አላህ እኮ እቺን ዛፍ አትብሉ ያላችሁ ዘላለም እንዳትኖሩና የማይቋረጥ ንግስና እንዳታገኙ ፈልጎ ነው አላቸው። ሰዎች ናቸው፣ ተታለሉ። ፈደላሁማ ቢጉሩር ይላል፣ በሽንገላ መስራት የሌለባቸውን ነገር እንዲሰሩ አደረጋቸው ይላል። ከዚያስ ዛፏን ሲበሉ ልብሳቸው ከሰውነታቸው ላይ በረረ ይላል። ልብስ ነበረ፣ እርቃናቸውን ቀሩ። እርቃን መቅረት የሚያሳፍር የሚያኮራ ሳይሆን የሚያሳፍር አንገት የሚያስደፋ እንጂ አንገትን ቀና የሚያስደርግ አለመሆኑን የተረዱት አባታችን አደምና እናታችን ሐዋ አለይሂ መሰላም وطفقا يخصفان عليهما من ورق الجنه الى كجنت زاف قتل يقرطوا سونتاچو لاي ملطف جمروا الى سبحان الله جنت استكون ارقان مهون انغت يسدفال انجي انغت قنا يسدرك اذا جنت استكون يالو يتاجو اجنت است يالو ልብሳቸው ሲበር የዛፍ ቅጠል እየቆረጡ ሰውነታቸው ላይ ይለጥፉ ነበር ይላል። ዛሬ ግን ሰለጠናሉና እርቃናቸውን ቀሩ። አላህ ሱብሃነሁ ወተዓላ ልብስ የማለብሰው እኔ ነኝ፣ ልብሱ እኔ ጋ ነው ያለው፣ አልብሰን ብላችሁ ጠይቁኝ አለብሳችኋለሁ አለ። ቀጠለና ደግሞ ያ ኢባዲ አለ ሱብሃንአላህ፣ ባሮቼ እንኩም ትኽጢኡነ ቢልለይሊ ወነሃሪ ወአና አግፊሩ ዙኑበ ጀሚዓን ፈስተግፊሩኒ አግፊር። ባሮቼ እናንተ እኮ ሌትም ቀንም ወንጀል ትሰራላችኋለ፣ ልብ በሉ
እናንተ ሌትም ቀንም ተሳሳታላችሁ ፍጹሞች አይደላችሁም ሰው ሆኖ የማይሳሳት የለም ልብ በሉ እዚህ ጋር ሐታ በነቢያት ደረጃ አለይሂ አፍዶሉ ሰላቱ ወአስከ ተስሊም ልብ ብላችሁ አዳምጡ ይሄን መልእክት አላህ ነብይ ሊያደርጋቸው የሚፈልጋቸው ባሮቹን ከመጀመሪያ ጀምሮ ኮትኩቶ ነው የሚያሳድጋቸው ከመጀመሪያ ጀምሮ ለምን ለትልቅ ነገር ሊያበቃቸው ስለሚፈልግ የሚጠብቃቸው ሐላፍትና ትልቅ ስለሆነ ኮትኩቶ ነው የሚያሳድጋቸው በጣም ጥንቁቅ ናቸው ነቢያችን ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከልጅነታቸው ጀምሮ ምንም ባዕድ አምልኮት ሳያደርጉ ጣዖት ሳያመልኩ ሌላው ቀርቶ በህይወቴ ሁለት ጊዜ ዘፈን ለማዳመጥ ሞከርኩኝ አላህ እንዳላዳምጥ አደረገኛሉ ፍየል ጠባቂ ነበሩ ማንኛውም ነብይ ፍየል ሳይጠብቅ ነብይ የሆነ የለም ብለዋል ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኔም ፍየል ጠብቄ አለሁኝ ትንሽ ብር እየተሰጠኝ ብለዋል ፍየል መጠበቅና ነብይነት ምን አገናኘው ፍየልን በመጠበቅ የታገሰ ሰው ሰዎችን መጠበቅ አያቅተው ይላሉ ፍየልን የምታውቁ የገጠር እህቶች ልጆች ካላችሁ በጣም ሸዋጅ ናት የአዲስ አበባ ዱርዬ የአዲስ አበባ ኬስ አውላቂ ከሱ የበለጠ ተንኮለኛ ናት ፍየል ማለት ሐቂቀተን የሚጠብቃትን እረኛውን ታየውና ትንሽ ዘንጋ ካለ ሹልክ ብላ ነው የምትሄደው ፍየል እኔ ስለማውቃት ነው በነገራችን ላይ በተለይ ደግሞ የሚጣፍጣት አታክልት አለ እሱን ከቀመሰች አትመለስም የትም ወሰዷት ፍየልን ለመጠበቅ ሶብር ያለው ሰው ሰዎችን መጠበቅ አያቅተው እያንዳንዱ ነቢይ አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ፍየል ጠብቋል አሉ እኔም ጠብቄያለሁ አሉ እና ከዕለታት አንድ ቀን ከፍየል ጠባቂዎች ጓደኞቼ ጋር ሆነ ቦታ ላይ ድምጽ ሰማን ተራ በተራ ሄደን ያንን ነገር ለመመልከት ወሰንን ጓደኞቼ ሄደው አዳምጠው መጡ ሰርግ ነበር ይላል የኔ ተራ ደረሰና ሄድኩ አሉ ገና ልጅ ይያሉ ማለት ነው ሄጄ እዛ አጠገብ ስደርስ አላህ እንቅልፍ አምጥቶ ጣለብኛል ከእንቅልፌ ስባንን ሁሉም ነገር አልቋል አብ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁለት ጊዜ ብቻ በህይወታቸው ዘፈን ለማዳመጥ ሞከሩ ሁለቱንም ጊዜ ሳይሰሙት አላህ አድኗቸዋል ምን ያሳያል ነብይ ሊያደርግ የፈለገውን ባሪያውን በትክክል ተንከባክቦ ነው የሚያሳድገው እነዚህ ብርቅዬ የሆኑት ነቢያቶች እንኳን ስተቶችን የፈጸሙባቸው ቦታዎች አሉ። ፍጹሞች ናቸው እንላለን። አልአንቢያኡ ማዕሱሙን እንላለን። ዑለሞች እንደሚሉት ፍጹሞች ናቸው ነቢያቶች። አዎ ፍጹሞች ናቸው። ግን ፍጹምነታቸው አንጻራዊ ነው ይላሉ። ምን መረጃ አለ ነቢያቶች ለመሳሳታቸው ከተባለ ብዙ መረጃ መጥቀስ ይቻላል። ብዙ نبي الله موسى عليه السلام قبطيون قالوال ودع الله توبته من ريح الله علاتشو نبي الله نوح سايف فك أدلاتشو بهزبو تشاتشو لاي دعا درقوال ربي لا تذر على الأرض من الكافرين ديار نبي محمد صلى الله عليه وسلم سورة التوبة لاي سورة الأحزاب لاي سورة عبس لاي تجتم التوبة شوال عفى الله عنك لما أذنت لهم منافقوا كنا اسم الكتب
جن سنجر لما أذنت لهم بلو الجمرم الله يكر بلو اللحال كل من فكر كلات شو على شو تجتنو أنت سورة الأحزاب كزيد ميستجار زيد مالت ساتشو يا سادجوت يجود دفتشا لجاتشو زيد بعربوش باهل يجود دفتشان لج ميست أني أسادكوتن يا سادكوتن لج ميست سونكم بفتات ما قوات هاي فكر اللينا لجي قوال اللي ما سادكيونه أنا هنن باهل الله لقرس السيفلك يهون حكمة عمدة زيدنا ميستو التقبابو متقرش علي الله سبحانه وتعالى يهون هج عمدة يهون تمرت ليسة تبت سلفلقة الله سبحانه وتعالى زيدنا ميستو ان الله يتدرج من على الله فلما قضى زيد وطرا فلما قضى زيد منها وطرا زوجناكها زيد الصاغاي علون قداي كفسأمة كتأرسة كتلايو اني درين لها اللوالاتشو مني بالان أنت الله كأرش بلاي لموهونو كمن التكاماتش ومن رجاوش عنده هنا من تلنبال يا زيد ميستي نبرتشو بوهالا يا رسول عليه الصلاة والسلام ميستي هونتشو أن أنت نكو يداروتشو بيت سبوتشواتش هوناتشو أنين جن يداري الله نو زوجني الله من فوق سبع سماوات كسبات السمايات بلا يالو الله نوني ندارين تل نبر الله عرش لاي عيد اللم يميلوت قل سبو چهن حديث من بلا وندم يترقموت نينجا انا من دنو زيقاتي چتو يالو مسلاچو رسول عليه الصلاة والسلام باوستاچو دبك ويازوت نگر نگر نبر سورة الأحزاب لاي وتخشى الناس والله أحق أن تخشاه الله أن مفرسي قبع سوان تفرال له على جو زابط علي أنديت يقود فتشا لجين مست عقبال له يميل سقات نبرا شيء برا كزيام عائشة رضي الله عنها الناتج من تلالج رسول عليه الصلاة والسلام بسات شولا يورد النجر أمي دبكو بيهو نورو يجينا انكس يدبكو أتنبر عبس نمت ملكتو عبس وتولى عبد الله بن أمي مكتوب ناس ملكتو يوردنو رسولنا صلى الله عليه وسلم يتشبت الله عبس وتولى فيتون أتفقق فيتون مزرع درقا عن جاءه الأعمى أورو ودسو سلامت رسول عليه الصلاة والسلام تألتو تعالى اللم في تاتشون يا زورتن يا تفققوتن يا قريشوش يا كهاديان وانا وانا يتبالو السوش كساتشو غار لما الدرادر ياسك أمتو تكريتيريا نبر منالو إنيا كانت غار سننقا غار ما نمسو ما نمسو أنت زند درشن ديلان فالليقن بتلين نزي دحاوش شارو رسول عليه الصلاة والسلام دقمو وانا وانا وچو كامنو لين كنسو سر يالوت يامنو لين يال يميل قوكوت نبراتشو اشي عالونا ما انما يمتعام نوبة چاننا انتا ندرا درا لوچو متو مكوانو انتو چو مالتنا وانا وانا وچو نابو جهل منام كنسو غار دردر يادر رقو سلمنان ياسر الدواتشو يالا عبد الله بن أمي مكتوم رضي الله عنه إمي وكونا غار يلم متى السلام عليك يا رسول الله علمني مما علمك الله الله أنتن كاساوك أهنا غار أساوك أني
እያላቸው ሲመጣ ተሰማቸው ውስጣቸው ውይይቱ የሚ በላሽባቸውና ስኬታማ ማይሆን መሰላቸውና ፊታቸው ትንሽ ተኮማተረ ጠልተውት አይደለም አላህ ግን ላ እነዚህ እድለቢሶቹ ያምኑልኛል ብለህ ከነሱ ጋር በመታደርገው ድርድር የኔን ባሪያማ ልታስከፋው እኮ አይገባህም አለና ትችት አወረደ ايو ያነበብነው ነው እስከዛሬ ትርጉም ካላችሁ አንብቡት رسول عليه الصلاة والسلام ተሳሳቱ አረማቸው ምን ለማለፍ ፈልገን يا عبادي انكم تخطئون بالليل والنهار وانا اغفر الذنوب جميعا ባሮቼ እናንተ ለይትም ቀንም ተሳሳታላችሁ ዛሬ አንድ ዓሊም አንድ ዳኢ ወንጀል ሲሰራ ብናይ ብንሰማ አካከ ዘራፍ እንላለን አይደል እንዴት ዓሊም ሆኖ ዳኢ ሆኖ እንዴት ወንጀል ይሰራል ለምን ሲባል ግን እንዲህ አይነቶችን ታሪክ ይረሷቸዋል ዓሊም ሆኖ ዳኢ ሆኖ ወንጀል አይሰራም ያለው የትኛው የቁርአን አንቀጽ ናት የትኛው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስተምህሮት ነው እርግጥ ጃሂልና ዓሊም እኩል አይደሉም አንድ ዳኢ ዳኢ የሆነበትን እውቀት ስላለው ነው ከመሬት ተነስተው ዳኢ አይሆንም ሆኖም ግን እንዳይሳሳት ተወስኖበታል የሚል ግን የለም ትላልቅ ወንጀሎችንም ሊሰሩ ይችላሉ ትናንሽ ወንጀሎችንም ሊሰሩ ይችላሉ ድንገትም እኛ ከርቀት የምናያቸው ዑለሞችና ዱዓቶች እንደ መላእክቶች አድርገን ስለምናያቸው ወንጀል አይሰሩም ብለን ስንውስጣችንን ስላሳመን ነው እከሌ የተባለው ዳኢ ወንጀል ሰርቷል ተብሎ ሲነገረን አካ ከዘራፍ እንላለን እንዴት እንዴት ዳኢ ሆኖ ዳኢ ሆና ኒቃብ አድርጋ ጺም አሳድጎ ሱሪ አሳጥሮ እንዴት ወንጀል ይሰራል ሰው ነዋ ሰው ስለሆነ ይሄንን ሐዲስ አልቁርሲ ልብ ብላችሁት ያ ኢባዲ የሚለው ለሁሉም ነው ባሮቼ አለ ዓሊሙም ጃሂሉም ወንዱም ሴቱም ዳኢውም ገበሬውም ፕሮፌሰሩም ሳይንቲስቱም ዶክተሩም ሁሉም ይሳሳታል ሌላም ልጨምርላችሁ ኩሉ ብኒ አደም ኸጣኡን ወኸይሩ ልኸጣኢን ተዋቡ የአደም ልጆች በሙሉ ይሳሳታሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ናቸው ያሉት ከተሳሳቾቹ በላጩ ግን ስህተቱን አውቆ የሚመለስ በቃ የሚፈልገው ከኛ ምንድን ነው ተሳሳትን አይደለ ትልቅም ወንጀል እንስራ ትንሽም ወንጀል እንስራ ምንም ይሁን ምን ወንጀሉ የአላህን በር ቶሎ ማንኳኳት ያስፈልጋል የአላህን በር ቶሎ ማንኳኳት ያስፈልጋል ይሄ ብቻ ነው ከኛ የሚፈልገው ልብ በሉ እከሌ ዓሊም ወንጀል ሰርቷልና እከሌ ዳኢ ወንጀል ሰርቷልና የሱን ትምህርት አልፈልግም እሱን ብሎ አስተማሪ እሱን ብሎ ሼህ እሱን ብሎ ዳኢ የሚሉት መሐይማኖች ናቸው ምንም ግንኙነት የለውም የሱ መሳሳት የሱ ወንጀል መስራት ከዳዕዋው ጋር ምንም አይነት ግንኙነት የለውም ግን ጥሩ የት ነበር ራሱን ከወንጀል ጠብቆ የሚያደርገው ዳዕዋ ይሄ ምንም ጥርጥር የለውም የፈለገ ራሱን ቢጠብቅ ወንጀል አይሰራም ከሌ ዓሊም ወንጀል አይሰራም ከሌ ዳኢ የሚል ካለ ራሱ ወንጀለኛ ነው ይሄ ሊታወቅ ይገባል طيب
الله من على ان انت ليت كان وانجل تسرع لك لببل وانجل تسرع لك ليتم كانم بتعمل ميقرم حديث هال ايه حديث وانجل اندن نسرع يميقفا في حديث هادل هون ممكن إنيا بتفتراتشن وانجل سريوتشن دهون إمي أساي حديث لو لم تذنبوا والذي نفسي بيده لو لم تذنبوا لذهب الله بكم ولجاء بقوم يذنبون ثم يستغفرونه فيغفر لهم من الله تملكته لو لم تذنبوا وانجل باتسروا إيها مارينيا قلسي مسلينيا تسرع الله تشونج بات بلا بلتحالنج لب بلو عمارنيا وقل سنو بات بلا اقاب بزهن ببر ايو ايهن بات تادرق ايهن ستهن ببر قنا ادري والو لب بلو لو لم تذنبو وانجل اما تسرو بيهو نورو قالو قنت سرع الله تشو ان انت نعات فتو لب بلو እናንተን አጥፍቶ ሌሎችን ሰዎች ፈጥሮ ወንጀል የሚሰሩ ሆነው ምህረት ጠይቀው ይማርላቸው ነበር ይላል ግን እናንተም ወንጀል ሰሪ ናችሁ አለ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም طيب ከሰሃቦች መካከል ልብ በሉ እርግጥ በታሪክ أتسيت بيتشا إنن ونجل سرطة متى راسوا عمنا حدكم مباتر سكزاري درس إيشي صحابي رضي الله عنها يسراتشون عينت ونجل سو سرطو بمسكر درجة يترقاقت أبت يلم لرقاقت أميج من دنيا ونجل زموت الغامدية تبارالج لب بلو نجا اندالت ايك ابت كوانجلي عطراراني بلا ود رسول عليه الصلاة والسلام متاج عرقزاني متاج لب بلو عرات قزي براسو علي مسكرج بعرات تنيو من أدرقو ما أنو يانشي حلافي يالوات تريو تتأرى يزهاتيد اسكت ولد تنكبا كبات كولدك بوحالة دقمو هزانو يمي ولدو هزان مقب اسكيبال أدرس تكوي كذابو حالة تنرى ألو يتاجو براسوا بهولت تقروتشوا متى إهنن يسأن نسكوت كزموت نو كزي ونجلي عطراراني الله في تقومي متى يقال فلق المارج صحابيانات تملكتو تقواوا إيمانوا كزي ونجل الكلكلات لمن سوسلهونج جن إيمانو أن تقوى تولو ودى الله عند التملس على الرقات هيدج ليش تولده تولدوالي بلا مدتاك ساتجوغا مقبس كيبالا درس تأبكي والوت رجياتوك وراتوك بلو تنجي يمن قزياتوك النزين هلو وراتوك ستكوي نفا بزيوت افين كوان على الاتشاتم كزاس لجو مجم مبلا سيجمر دابوا سيزاو يزاو متاكي بالال سبحان الله لجون لحالا فيو أسال لفوسطنا بلو سدواتنا اندي هاينت بوت حالي يو زموت يسرى تدار كمس كهونا زموت يسرى بشري او مسارت تكتطول ميقدر جمعني يوم صار لميقا تكتطول
አገሪቱ በሸሪዓ የምትተዳደር ከሆነ ብቻ ይበሉ። ከዚያም ውሰዷታሉና ጉርጓር ተቆፈረ። እንዳትገላለጥ ራሷናት መታይ ራሷ ያጋለጠችው ልብ በሉ እዚህ ጋር ዝሙትን በተመለከተ እጨርሰዋለሁ ይሄን ታሪክ። ዝሙትን በተመለከተ አራት ሰዎች ዝሙት ሰሪዎቹ መርፌና ክር ሆነው አይተናቸዋል ብለው መተው ስካል መሰከሩ ድረስ እከሌ ዝሙት ሰርቷል ተብሎ የዝሙት ቅጣት በሱ ላይ ሊፈጸም የሚችልበትም ሰው የለም። እስከዛሬም በታሪክ አልተገኘም ወደፊትም አይመጣም። ለምን ካላችሁን በጭራሽ ሊሆን አይችልም። በጭራሽ ሰዎቹ እብዶች ናቸው እንዴ ወይስ ጅሎች ናቸው እንዴ? አራት ሰዎች መተው መርፌና ክር ሆነው እስኪያቸው ድረስ ዝም ብለው ቁጭ ምሉት? በጭራሽ። ሶስት ሰዎች እንኳን አይተናል ቢሉ አራተኛ ሰው ካልመጣ እነዚህ ሶስት መስካሪ ሰዎች ይገረፋሉ። 80 ጅራፍ የሰው ስም አጥፍታችኋል ተብለው። ዛሬ ግን ሁለት እህቶቻችን ሲጣሉ ምን ብለው ነው የሚሰዳደቡት? ይቅር ይቅር። ባላየችው ብታይ እንኳን ለምስክርነት አትበቃ። አንቺ እንዲህ የሆንሽው እንዲህ የሆንሽው መናገሩ ይከብዳል። አፍ ላይ እንዲህ የሆንሽው ቶሎ አፏ ላይ የሚመጣው የብልግና ስድብ ነው የሚሆነው። طيب ያቺ ሱሐቢያ ተወሰደች ረዲየላሁ አንሃ እግርጓድ ውስጥ እንድትገባ ተደረገች። በራሷ ምስክርነት ነው ብያችኋለሁ። ልብ በሉ እዚህ ጋር እስልምናን ለማንቋሸሽ የሚፈልጉ ሰዎች አይሳካላቸው። በራሷ ፍቃድ ልብሷን ሸፋፈኗት። በሰይፍ አይደለም በድንገት ሸሪዓው ያስቀምጥ። ይሄ ለምን ይሄ ተደረገ የሚለው ራሱን የቻለ ጥበብ አለው። በነገራችን ላይ ዑለሞች ምን በትላልቅ ድንጋይም አይደለም ትዳር ቀመስ የሆኑ ዝሙት የሰሩ ሰዎች የሚገደሉት መካከለኛ በሆኑ ድንጋዮች። ለምን ነው ሲባል ዝሙት የሚሰራ ሰው ግዛዊ ቢሆንም ደስታውና አርካታው ሁሉም ሰውነቱ ደስታውና አርካታውን ይካፈል። ሰውነቱ በሙሉ ደስታን ስላገኘ ደስታው ህገ ወጥ እንኳን ቢሆን ግዛዊ ቢሆንም ሲቀጠቀጥም ህመሙ ሁሉም ሰውነት ላይ መሰራጨት ስላለበት ነው ይላል። ከዛም ተገደለች ተቀጥቅጣ ታጠበች ተገነዘች። ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሊሰግዱባት ፊትለፊታቸው ሲያቀርቧት ዑመር ብድጋሉሃ እንዴት ዝሙት በሰራች ሴት ላይ እንዴት ትሰግዳለህ አሉ። ዑመር መቼም ሁላችሁም እንደምታውቁት ጀግና ናቸው። ፊል ኩፍሪ ወፊል ኢስላም አንድም ቀን ፈርተው ያውቁ። እንዴት ዝሙት በሰራች ሴት ላይ ትሰግዳለህ? መልሱ ደግሞ የሚገርም ነው። ያ ዑመር አሉት የዝች ሴት ተውበት ለሌላ ሰው መካፈል የሚችል ቢሆን ኑሮ አሉ እመዲና ውስጥ ላሉት ለሰባ ሰው ይበቃ ነበር አሉ። ለሰባ ሰው የማን ትናንትና ዝሙት ሰርቻለሁ ሀድ በኔ ላይ ህጉን በኔ ላይ ተፈጻሚ አድርግ ብላ የመጣው ሱሐቢያ ረዲየላሁ ዐንሃ። አያችሁ ከሰሃቦች መካከል እንኳን እንዲህ አይነት ከባድ ወንጀል የሰራች ሴት ነበረች። ሌላም ላምጣላችሁ። አንድ ሰሃቢ ከእለታት አንድ ቀን እሱም በተመለከተ የቁርአን አንቀጽ ወደ ሱረቱ ዩኑስ ወይም ሱረቱ ሁድ ላይ ለጊዜው ተዛራለኝ አንቀጹ አቂም الصላተ ጠረፈይ النهار وزلفا من الليل ان الحسنات يذهبن السيئات ላይ ሶላትን ጧትና ማታ ማለትም አምስት አውቃ ሶላቶችን ስገድ
ملكام سراوج مدفو سراوجن ياب سالو ياسو قدالونا عيلا اتشان قاسي وردتشو بزي صحابي مكنياتنا صحابي يومن فزام مسالاتشو انجدي هون ايتنا قاقرني اللنو سو هونو اما يساسات يلامنو باتشرا مارنجا من تفتر مسالاتشو اجنبي يسيتن يسمال كزام دنقتا يروت رسول عليه الصلاة والسلام قامت هلكتو يا رسول الله هلكتو إراسي لتفات دار كنية لاتشو من نو سيلوت ما تبك عالين ينسيت سام كنية زمالوت إيه يجعات كسوار اللهم لببب يمرك أنا كسوار اللهم ما وراتشو واقعي يتكسط يهونة حديثنا قرآن ياتاك اسم الرجان من أقراك كذام كوش اندالة يقرآن كبرتك كان ياغار زهوريون آسور لغزيو تزايل نيم عبرو سجد أصل ليت معانا آلوت كان ياغار سجد كن آلوت آو انجدعون سوانجله بسولاة تمرو اللحال أنت ناس ملكتو يقرآن انك زور دالة چالوت من مثل أقيم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات إتشان كسي ورلتشو لني بالشانال أرى لأنت بالشاد اللام كانت أبوها لام من دزي هاي نستت لأي لم يود كت أمتو تشباتك على يلو صلى الله عليه وسلم جزاك الله خير نوري هود متو أسرارات تلاي بلونيا طيب سلزي إتشان كسي متقن يوم على تنو سورة هود متواصلات لها ترجمون عربيان كترداتشو سبب النزولاني نقراتشو حال انجدي من لما لفا اللقينو كنبياتوش جمّر عليهم افضل الصلاة واسك التسليم صحابوش قامت عن مر برك ايتو لدوتشي تبالوت هذا تسرطوان للوچن بزومت قسيت شالال قنا اسفل لا قرر انجا ينسون وانجل لما زرزر سايهون ساو ساو نو من جزي يساسات هل سيساسات يسون سهتت ما سراجت يمي الرواروات وصوج يمي اغنيو تاجري نوري هون استيني بمسارتو عند ساو سيساسات كاينو ان مكروال ما نمي هون مان اتفو عالم مي هون داي ستت كسرة ممكر قديتاتشن اهنو وذكر ان الذكرى تنفع مني عبد المجيد لمن اهنن سرة بلو يمان ناقر قديتا يمسلم وشلاي على باتشو عالي ممي هون وانجل كسرة وانجل سرتها البي تاراوسو يمكرو قدي لوال انديت عالي منو اينو انديت السوني جي مكرو عالو لا طيب أشي كاكبرك وكفرها وكاكبرش وكفرش ودقمو بس تجربة هونو أكلين دي سرطو البلو ماوراتو السا عجر ياسقيني هون من عجر ياسقيني هالي ياسقطال انج ياسقطال لمن ياسقطال هاميت سلو هون نوا يا هاميتن اسكفي نجن من نوكال من عقنا نيو كلي يسرعون ونجل كلي يكون ديانة ونجل سرطوال بيه باس تلالف باتلي اهم بالن بات سينشاري سوشال ميديا لاي كدم بدمس يتقنانيو بلو يتقنانيو يتلايو ستاتوش لناقن ينشلال لب بلو النزين اندازن عادرقو يمياسرات جوال كلي يكون دي تناقر كلي تكون دي تناقر كلي يكون دي سرع كلي تكون دي سرع يالو كأندو وداندو كأندو وداندو يمي أستلالفو يمي جمّريو أستلالافي كسوك أدلو يمي متو بشي يمي كوترو أستلالافي وچن ونجل بمولو يشكّمال النسو نسيو تعلو مالتنو دي أي دلام هلوم نغيو مالكياما الله في تيك أربالو يهن ننسو عوفتا كالت أيكوت بمن مكنات نو عوفتا ميت أيكوت سلام موت يسرى وانجل كونو اهو حاميت ميبالو كو يسرى وانجل السوالي اللبت من ناقر كونو من رجع الله ويبتلوني اهو
أتدرون ما الغيبة على رسول الله صلى الله عليه وسلم هاميت من اندهونا تاوك الله تشوهن بلو سيلوات شو أنوك ذكرك أخاك بما يكره لنسابت لوسابت لأنسبت لأوسبت يما يفلقوا النقر السبل اللبت سمون ما انساتنا والو هاميت مالت سبحان الله يسرعون بهون الو او يسرعوا كهونا نوكو هاميت ميبالهو يالسرعون ما كهونا فقد ابتحت فقد حتى هو كتفه بتال نوم يبالو سلازي حاميت بلو مالت اكلينا اكليتن اندي هاينا بوتا ايهوچو اكلي اكليتن اجوانيزو سيهد ايهوت اكلينا اكليت كندزي هاينت بوتا سيوتو ايهوچو اكلي سيتطا ايهوت اسكاري متت اكلي اجنبي سيچبط ايهوت لبّبّل إهنّن هيدو لليلة سوب من ناقرو هميتي بارا هميتي بارا هميتي دمو أسكفينتون كرب العالمين يبلت أمين أغراني إلا مادر بسورة الحجرات لاي بسورة الحجرات وست ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتم كفلواتو كفلون آيما لما هونو يواندمه أسكرين كأربول له موتو مالتنا أسكرينو كأربول له بلا بتبال دسي لحال فكرهتم تتعلو تعلاتشو حاميتن من دزيو متلا تعلباتشو كذيب اللي تأمدفو مسالي لن حاميت بلو مالت يوندمون يموتون جنازة عندما بلاتي قوت عليالن والله سلزي وانجل سيسارا كاياتشو وانجل سيسارا نانتم غاريهو كاليام سوش غاريهو وانجل سيسارا ياياتشو تنسو ممكر كچالاتشو مكروت لببلو ممكر كچالاتشو مكروت لببلو ممكر كالچالاتشو دو عدو قولت عيبون نورون دب قولت عيوان نوروان دب قولت يسون يسوان عيب نور قلت بمادرقاتشن امنا ترفو كسرة ننجي ونجل ننجي عجرنا عدل كزيو قار تهيزو رسول عليه الصلاة والسلام صحابو چاچون تياك اقربو الله چون أتدرون من المفلس قالوا كأمة تشي دها ما نندهون تاوك الله تشوى الله ورسوله أعلم عدل لم زيقاي من لسوت ملس لب بلو دها ما نندهون تاوك الله تشوى دها أني هم بتأيك دها ما نو ببال جنزبي لله منو ربت بيتي لله مكناي لله مسكي دها صحابو تشوف تككلن ياي هنا عجن زازب تجنزب ونبرة ساتشو قني فلقوتي هنا النبرة أو كنيا ذهب لو مالت جنزب إلى اللو متكع كم بتك وساق وسير اللونة أو على وجهه سلوتش ومنال ورسول عليه الصلاة والسلام أن يسون قادر لم يفلقو تعال ذهب لو مالت كني أمي تعالو صلاة باق بابو سجدو صوم باق بابو صومو والكام سرا سرتو يسو حق أنت شكمو يمتع يوم القيامة ويعوف تالت ايك دنيا لي افل عدل اندي ان يتشهل لو بلو مت ايك يكبدر عدل وانجلون سنسر او مين يكالنال سون سما دسي لنال يهاميتن اسكف في النت يسون وانجل شير مادرقو يكالنال دسي لال اوه كالي كون دي سرع كالي اندي حدر رقى دسي لال ها السون دزيلت وانجل سرع ابيت دسي شيطان اللحم حكا لاي فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين تردت يا لطبارو تسكرو هلو نمات ممي يني عجابيو تشعدرقي جهنم أسقبات شوالو ولوالكو إبليس سلازي إبليس كان يامني فلقال مسلاتو وانجل تشك من بيتشان النيد
የሰው ሀቅ የሰው ሀቅ ልብ በሉ ወንድሞቼና አህቶቼ የሰው ሀቅ በእስትግፋር አይማርም ላ ቀደር الله አንድ ሰው ዝሙት ቢሰራ አስካሪ መጠጥ ቢጠጣ ወለድ ቢበላ ሀ ከአላህ በአላህና በሱ መካከል ብቻ ያሉ ወንጀሎችን ቢሰራ ምድርን የሚሞላ ወንጀል እንኳን ቢሆን አምስት ክራይቴሪያዎችን አሟልቶ አምስት መስፈርቶችን አሟልቶ ተውበት ካደረገ አላህ ይምረዋል የሰው ሀቅን ግን 24 ሰዓት ቆሞ ሲሰግድ ቢያድር ቢያለቅስ አላህ ይምረው حتى مجاهد في سبيل الله يموت እንኳን የሰው ሀቅ አይማርለት ዛሬ ግን አቅልለን ያየነው የሰው ሀቅ አይደለም እንዴ የሰው ስም ማጉደፍ የሰው ወንጀል አይብ ማውጣት መዘክዘክ ደስ ይለናል የሰራነውን ያማነውን ሰው አመቻለሁ ብሎ መጠየቅ ይከብዳል አይደል ከኔ ኡመት ደሃ ብሎ ማለት የሰው ሀቅ ይዞ ይመጣል የመልቂያማ ነው ከመልካም ስራው ተነስቶ ሲሰጥ አምቶኛል ሰድቦኛል ስሜን አጥፍቷል አግዱፎኛል ክብሬን ነክቷል ደብድቦኛል ገንዘቤን ወስዷል ሲል ሲሰጥ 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 ብድሩን ከፍሎ ሳይችል ከቀረ አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከነሱ ወንጀል ይነሳና እሱ ሰውነት ላይ ተጭኖ ጀሃነም ይወረወራል አሉ ደሃ ማለት ይሄ ነው አሉ ደሃ ማለት ይሄ ነው አሉ አያችሁ ሰው ሆኖ ማይሳሳት የለም ሁላችሁም ትሳሳታላችሁ ምህረት ጠይቁኝ እምራችኋለሁ ይላል አላህ ስለዚህ አደራ የምላችሁ ነገር ሶሻል ሚዲያ ላይም ሆነ በአካባቢያችንም ሆነ ሰው ሲሳሳት ካየን መምከር ካልቻልን ደግሞ ዱዓ እናድርግ እንጂ የሰውን ወንጀል ማሼር ማድረጉ ማስተላለፉ ወንጀል ተሸክመን እንድንሄድ ያድርገናል በነገራችን ላይ አጥራ አድርገን ጨርሰው ሐዲሱ ረጅም ነው መልስ ስለሆነ طيب قتلنا يا عبادي انكم لن تبلغوا ضري فتضروني باروتشي اني مغدات بتفلغو لتغدوني اتتشلوم على الله سبحان الله الله المغدات انشلم الله المغدات انشلم بچراش ايه اللي ناقو يگبال ارسجدم مسچالو ماننم يگودت راساچو ارصومم يلالو ماننم متگودت راساچو الله انم يگودا ايلا ሂጃብ አላደርግም ትላለች ማንን ትጎዳለች ራሷ ታይ ቀጠለና ደግሞ ልጠቅሙኝ ብትፈልጉም ልጠቅሙኝ አትችሉም አለ አላህ ያ ኢባዲ ባሮቼ لو ان اولكم واخركم وانسكم وجنكم كانوا على اتقى قلب رجل واحد منكم ما زاد ذلك في ملك شيئا ባሮቼ ሁላችሁም ከናንተ መካከል ጥሩ ሰው የተባለ እንግዲህ በመድር ላይ እንደ ነብዩ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጥሩ ሰው የለም እንደሳቸው ጥሩ ሰው የለም በሳቸው አምሳያ ብትሆኑ እኔ ካለኝ sultaan ኢምን ታይት አይጨምርልኝም አለቅ የዚህ ተቃራኒ ብትሆኑ ደግሞ ሁላችሁም ጠማሞች ብትሆኑ ከኔ sultaan ምንም ነገር ሊቀንስ አይችልም ማለ ሱብሃንአላህ يا ايها الناس انتم الفقراء الى الله والله هو الغني الحميد ان انت سوچ ان انت ناچو ودا الله دياوچ دهاوچ اني حفتام نين منم كن انت الفلقم مال طيب قتلنا الله من عليه باروچي هوي سوچهم سواچهم جناتهم كمجمر اسكمچرشا يالو بمولو አንድ ሜዳ ላይ ተሰብስቦ ሁሉም የተለያየ ጥያቄ አቅርቦ ይሄንን አድርግልን ቢሉኝ በሰጣቸው ለሁሉም ጥያቄያቸውን እኔ ዘንድ ካለው ሀብት መካዝን መርፌ እባህር ውስጥ ከታችሁ ስታወጡ ይዛ የምትወጣውን ያክል ቢያጎድል እንጂ አያጎድልም አለ አላሁ አክበር ወኢን ሚን ሸይኢን إلا عندنا خزائنه يهلم نجر مكازن إنيا قالال يسن برمان قوات بيتشان لمن أو سايسة أن بيكر
على مسات أتاتشن على مسات أتاتشن ويم يتأيقنون نجر على ما جن يتاتشن الله لن يندمي بجل سلم ياوك عندك كلن لن الرد يقبل لببلو حبتها مارجني يلا لمن علن دينت نمل قالن دي يلا كن يني حبتها مهون أميات أمين أميات كوران عندي بوت عرر يمي عدرقين مهون كاوك الله حبتها مارجني تين الناس تين يني لعلن عرلا يني تين أما مهون اندامس لو انجل راسين اندقابز عندما ما در جيميو كلين كهونا رب العالمين اي ستعينيو انجي الله تلمنون بيعيلم الله زندولو منقرال اني زندولو منقرال تأيقوني ستعجو حالو هلاكو ما اندمي داكو ماكو جنوم سوو ستعن بتلون لهلوم يتأيقون تياكي بستو دولار باوند يورو ريال بر ورك بال ميست لجوج وند وند سيت سيت مكينة يولد تشاس راس الدس موديل هلوم أوروبلان فيلا بيت هلوم يتعين بسات أو ما في بحابس كتاتشو يمتاوتو تاوتو يميا قدلون ياكل بيا قدلنجي منم نقراي قدلن طيب كزاس سبحان الله إذا أدخل البحر يا عبادي ألا يجرسنا باروتشي إنما هي أعمالكم أحصيها لكم ثم أوفيكم إياها باروتشي من مسرو من سراجون سبسب ياسكم مثل أرجوال كسراجوت ملكام سرا على قد لباجون يسراجوتن منجل دمو ساتوبتو متاجو كهونا اندزا جواسكم مثل أرجوال ياتشنونو ام التساسباتشو إلى الله سبحانه وتعالى قتلنا من الآن فما وجد غيرا ترو يا قنية فليحمد الله الله نيمسكن لمن لمن دنو الله نيمسكنو السولة الزهنة قرس لقتنو وما وجد غير ذلك كتروج يا قنية قن فلا يلومن إلا نفسه راسون انجي ما ننمن داي وقس كلهم براسونو ترو يسرى ترو عالو مدفو يسرى مدفو عالو من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ترو يسرى لراسو مدفو يسرى براسونو ولا تزر وازرة وزر أخرى اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا كتاب السطال عليفن ما أنبى من كوان مايتشل يوم القيامة يراسون كتاب ينبال سبحان الله اقرأ كتابك كتابه هنا أنبى يتنون كتاب يسرى مزجبه هنا مارتم أنبى وياه تدبك إيه سرهوت والله كالله مسوران نتشل كسوقن ما دبك نتشل عليه ما نمسو صايعين ونجل مسرات نتشل عليه لب بلو كالله مدبك جن أرجل كمدر بتاتشن كوان هني ونجل بسرة بجرش كالله مدبك أرجل زاري من الدبك أو كسو عيباتشن النوراتشن من الدبك أو كسو الله كن يوكو سلزي تدبك يسرهات ساتكر سالتو بتموتشي كهونة اسرا مزقبي لايكو كافروش يسرى مزقباتو سيست أجو من لالو ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحد من أين الكتاب نهي كتاب تنشونم تلقونم أما يتو لالو زارين أبريهن المالت تنشونم تلقونم يما يتو هلونم مزقبو يميز مزجب إن دال كاوكن سنسهاسات تولو من ملاس يسو حق كالبن حقون تولو موطعت يا الله حق كالبن كديتاتشنن موطعت ايه بجان موطع ما لهذا الكتاب
كتابو سيست أو بجو من تنو هي كتاب تنشونم تلكون معك فوي هذا الله من إلال تادا أني بدل كون دي لوال ملايكو تشي يعفو بملايكو تشي بدل كون دي لا راسخنا يسرح وردار سلزي سراتشوهن سبسد بياسك أمت الله تشوهالله ترو ياغنيني نيامسكين كترو ياغنيني دقمو راسوني مانين من دايو كسلا قدم يتوبت أمست كرايتيريا وش بيينا برسول الناغر نالج الرسم توبت هاتشن تككلن ياندي هون أمست مسفرتوش مموالا تعلباتشم عندن يو كونجل سن توبت لا الله بلن مهون عدلبت كونجل سن توبت لا الله بلن مهون عدلبت هاكين بيتيت كوي تمرم مركو اندي هينت بشي تعلبه يشتاو منسئ متأت ناو تباركوين عسكري متأت أهون بشتا اندا يزين ويم حاكمو سلك لكالين بيه متأت باكم توبتاي بالمي طيب سيجارا يمي سبسو سيجاراو اندمي قوداو حاكمو استنقاكو سيجارا قوم توبتاي بالمي زموت لمسرات هلو نقر تمجر طولتا لببالو كن من فرطوتا و HIV لها HIV ينوربت عينوربت علاوك HIV ينوربت عينوربت علاوك بلو بيتاتاو ايه توبت عيبال اندس الروتي السافر توبت مالت اللهن فرطو كوانجل متاق مالت يمجمّروا الإخلاص إخلاص هنا التنّيو كرايتيريا كوانجلو ولك قبلو موطعت الإخلاع إقلاع عفوا إقلاع منك المالت كوانجلو موطعت سجارة يسابة استغفر الله له إهيك الدي ببالال أيتتا استغفر الله أيتا تشوهل سو يامو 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 نا ندنا درقو استغفر الله لا استغفار شو استغفار اسفل لقوال انا ادل لكم ودعونو دمو دعاميتو يملسالو باتلي باتلي اناتنا اباتو تشاتشن بونا سيتطو مكرواتشو كوتش الونا سلاعي كاليتي جمرالو اولو القو تونانو متلو تولتنيا سمون كاتفوتي كرتا بيانس سوس قزيت اتعلو مسلي عندنيا هولتنيا سوستنيا عندان دبيت አንደኛና ሁለተኛ ነው አንደኛ ሁለተኛው ድረስ ይፈላል ቡናው ያንን ሁሉ ጠጥተው ሲጨርሱ ድረስ ሲያኝኩ ሲያወጡ ሲያወርዱ ሲሰቅሉ ሲያወርዱ መጨረሻ ላይ ሳንወድ በግድ እኮ ነው ሰው እንድናማ ያደረጉን አሁን ስለናቶችና አባቶች ብቻ አይደለም እኛም ወጣቶች ጋር ይሄ ችግር አለ ሶሻል ሚዲያ ላይ ሆነው ሰው የሚያሟሉ ፍሪ ኮል አድርገው መጃን ሞልቶ بفيديو يتدوى أول سلا أكلت الناس سلا أكلي أورالو إجازة بيس سلا يوت وانجل أورالو من قال لي سلا قد أمات شو وانجل سلا الرمامد سلا اللبابس سلا بلال سلا التأتات قد أتشل إن دو الله بإذنته كالمارن بستكر أتكال طيب إقلع كوانجل موتات ولتنيو هينو كرايتيريا سوستنيو مسفرت الندم مست مسأسات كوانجلو مسأسات لمن سرهوت اندزلنا يمي اوراوكو هنا اي مارن بلغان عندنا نسوه تشالو اندزلنا يوروت علي سرهوت الوانجل ايه اي مارن اندي سر تشالو اندي سر تشالو اي بال بتقرش الله ما قالت ايه تشاله دبك ونيال عدل مني اسكا دبك اندرس وانجلين دبك استغفار مادرق اللب عرات تنياو لببن عرات تنياو مسفرت ودفيت ودزيه وانجل لعلم ملس موسم كان يمي فلقو من دنو موسم يعلم ملسو وساني بربو العالمين اللي رايلو أني لتوبة تنجي
إيه ونجل عند سرعة توسنو بين كهونة سال سرعة الألف طيب إيه بي سرعة لستاتشو عراتو نقر قواتشو عمستنياون فلقو عمست مسفر توتشالو عندنياو إخلاصنو ولتنياو كونجلو نقل بلو مطاتنو سوستنيا مساساتنو عراتنيا ونجلون عالسرام بلو موسنو عمستنياو من دنياو ራሳችሁ ፈልጉትና አገኙት አለበለዚያ በሚቀጥለው ትምህርት ላይ ኢንሻአላህ የዛ ሰዎች አላህ ይበለን አብረና ይዋለና እዚህ ቤት ስራ መስጠትም ጥሩ ነው ይባላል እንግዲህ መልካም ተናግረው መልካሙን ሰምተው ከሚሰሩበት ያድርገን ወሰለላሁ ነብይና መሐመድ ወአኺሩ ዳዋና አንልሐምዱሊላሂ ረቢል ዓለሚን ወሰላሙ አለይኩም